در موج برنامه اطلاعاتی خبر. حیرت شوکت میرزیویف از رشد دوشنبه در 3 سال خیلی تغییر یافته است. تاجیکستان در سمرقند مکتب ساخت و ازبکستان در قبادیان مجمع تندرستی. تاجیکستان و ازبکستان نیت دارند یک جای اتومبیل استحصال کنند. نگرانی دو پرزیدنتان از مشکلات اکولوژی در آسیای مرکزی. شوکت میرزیویف جناب عالی محترم امامعلی رحمان را به ازبکستان دعوت کرد. پرزیدنت جمهوری ازبکستان شوکت میرزیویف از پیشرفت شهر دوشنبه ستایش کرد. او ضمن صحبت با پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان گفت دوشنبه در طول 3 سال سیمای خود را به کلی دیگر کرده است. می‌بینم که از سال 2019 تا کنون دوشنبه خیلی تغییر یافته است. ساختمان خیلی زیاد است. این از رشد اقتصادی تاجیکستان نیز درک می‌دهد، گفت پرزیدنت جمهوری ازبکستان شوکت میرزیویف. در برابر این پرزیدنت ازبکستان از همکاری‌های میان دو کشور یاد شده قید نمود که امضای سازشنامه‌های نو میان دو کشور گواه رشد مناسبات است. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و همتای ازبک او شوکت میرزیویف به طور مجازی دو انشاءات مهم ساحه اجتماعی را مورد بهره برداری قرار دادند. همین طور بنای مکتب در سمرقند و مجمع تندرستی دوستی تاجیکستان و ازبکستان در ناحیه قبادیان را افتتاح نمودند. بنا به گزارش کاتبات پرزیدنت جمهوری تاجیکستان این دو انشاءات از جانب حکومت دو کشور در منطقه همدیگر ساخته شدند. گفته می شود مکتب در ناحیه اورگوتی ولایت سمرقند برای 1400 خواننده در دو بست در مساحت 1.5 هکتار از جانب تاجیکستان ساخته شده از 3 آشیانه و صنفخانه‌های معاصر عبارت است. مجمع تندرستی دوستی تاجیکستان و ازبکستان باشد در ناحیه قبادیان ولایت ختلان از طرف ازبکستان بنیاد گردیده برای تشخیص و طبابت بیماران شرایط معاصر دارد. در عرفه سفر پرزیدنت جمهوری ازبکستان به تاجیکستان در شهر بختر نخستین فورم سرمایه‌گذاری بین منطقوی ازبکستان و تاجیکستان برگزار گردید. اطلاع داده است دفتر مطبوعاتی وزارت سرمایه‌گذاری و سودای خارجی ازبکستان. در این فورم اعلان کرده شد که با مقصد دستگیری و مساعدت به تطبیق لایحه‌های مشترک امیدبخش در ساحه‌های اقتصادیات، فوند سرمایه‌گذاری ازبکستان تاجیکستان با سرمایه عین‌ناموی $50 میلیون تأسیس داده می‌شود. در جریان فورم سران منطقه‌ها و شعبه‌های مخصوص دو کشور سخنرانی نموده نظر خود را درباره امکانات‌های همکاری سرمایه‌گذاری، اینچنین پیشنهادهای مشخص اوید به تطبیق مشترک لایحه‌های نوی همکاری در ساحه‌های صنعت به مانند اتومبیل‌سازی، صنعت، بافندگی، چرم و پای افزال، خوراکواری و الکترotechnika، اینچنین کشاورزی پیشنهاد کردند. در فرجام فورم سازشنامه همکاری بین اگنتی پیشبرد صادرات نزد وزارت سرمایه‌گذاری و سودای خارجی ازبکستان و اگنتی صادرات نزد تاجیکستان به امضا رسید. اینچنین در فورم سازشنامه‌ها درباره تشکیل کارخانه‌های مشترک استحصال ماشین‌ها، ترانسفورماتورها، تکنیکای معیشی، تشکیل باغ‌های اینتنسیوی، مجمع‌های گرمخانه‌ای و کارخانه‌های پرورش و کارکرد محصولات کشاورزی و میوه و سبزیجات، اینچنین یک قطار شرطنامه‌های تجارتی به امضا رسیدند. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و پرزیدنت جمهوری ازبکستان شوکت میرزیویف مسائل تغییریابی اقلیم و گرمشوی کره زمین را بررسی کردند. رهبر دولت قید نمودند که آبشوی با سرعت پریخو و افزایش استعمال آب از حساب افزایش اهالی و رشد اقتصادیات میتواند به عاقبت‌های منفی آورده رساند. پرزیدنت ها وضع ذخیره‌های آبی و انرژتیکی در آسیای مرکزی را علیحده ارزیابی کردند. تاجیکستان و ازبکستان جانبدار استفاده همه‌جانبه سودمند ذخیره‌ها شدند. غیر از این میرزیویف تشبث پرزیدنت جمهوری تاجیکستان درباره سال بین‌المللی حفظ پریخو اعلان کردن سال 2025 و تأسیس فوند مخصوص بین‌المللی حفظ پریخو را دستگیری کرد. آنها اینچنین درباره نجات بحر ارال صحبت کردند. جناب عالی محترم امامعلی رحمان با تشبث ازبکستان قبول قطعنامه مجمع عمومی سازمان ملل متحد درباره منطقه اینوواسی‌ها و تکنولوژی‌های اکولوژی اعلان کردن منطقه ارال را استقبال کردند. راهبران اظهار امیدواری کردند که مرکز بین‌المللی اینوواسیونی بحر ارال در نزد پرزیدنت جمهوری ازبکستان و فوند بسیار جانبه اعتماد امنیت بشری در منطقه ارال تحت سرپرستی سازمان ملل متحد میتواند در بهبود وضع ارال سهم بگیرد.
дар шаҳри душанбе гуфтушуниди президентҳои тоҷикистон ва ӯзбекистон дар сатҳи баланд идома доранд. зимни мулоқот бо президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон шавкат мирзиёев аз номи худ ва мардуми ӯзбекистон тоҷикистонро бо 30 солагии истиқлолияти давлатӣ самимона табрик намуда сулҳу шукуфоии минбаъдаро таманно кард. ба иттилои манбаъ мирзиёев барои даъват ва пазируии самимона изҳори миннатдорӣ намуда қайд кардааст ки муносибатҳои ӯзбекистон ва тоҷикистон имрӯз ба сатҳи бесобиқа расиданд. мирзиёев гуфт ки ӯзбекистон ба густариши ҳамкориҳо дар соҳаҳои мошинсозӣ, технологияҳои баланд, илм, маориф ва кишоварзӣ умедвор аст ва сафари имрӯзаро пурсамар хондааст. агар дар бораи муносибатҳои фарҳангии гуманитарӣ суханронем, бори аввал рӯзҳои кинои ӯзбек дар тоҷикистон бо муваффақият гузаронида шуданд. ба қарибӣ ҷавонони кишварҳои мо дар водии Фарғона мулоқот мекунанд. хулоса наздикии таърихи мо имрӯз дар воқеият таҷассум ёфтааст, гуфт Шавкат Мирзиёев. роҳбари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон Тоҷикистону Ӯзбекистонро ду давлати бародар ва муттаҳидони муҳими стратегия хонда изҳор доштанд ки солҳои охир дӯстӣ ва шарикии стратегии мо дар ҳама соҳаҳо маълум шуданд ва умедворам ки мулоқоти имрӯзаи мо низ самарабахш хоҳад буд. Шавкат Мирзиёев аз президент муҳтарам Эмомалӣ Раҳмон даъват кард ки дар вақти барояш муносиб ба Ӯзбекистон сафари ҷавобӣ анҷом диҳад. хабар медиҳад котиботи президенти ҷумҳурии Ӯзбекистон. сомиёни азиз, бо умеди тансиятиву хонаводаи ҳар яке шумо бо шумо худоҳафизӣ мекунем. хайр. барномаи иттилоотии хабар аз рӯйдодҳои Тоҷикистон, минтақа ва ҷаҳон огоҳ бош.